بسم اللہ الرحمن الرحیم۔ پیارا پاکستان، سوہݨا سرسبز تے ساوا پاکستان، میں ہاں ارشد بہزاد۔ ناظرین، اڄ ساݙے اس ملک کوں، ساݙے ہی دھرتی کوں پودیں دی اشد ترین ضرورت ہے۔ تے ساݙی اے دھرتی ماں جیڑھی ہے، اڄ بنجر وی ہے، غیر آباد وی ہے تے پیاسی وی ہے۔ اساں ہی دھرتی دے بیٹے ہووݨ دی حیثیت نال ساݙا فرض بݨدے کہ اساں اپݨی ہی دھرتی ماں دے سر تے اتے چھاں ݙیوں، پودیں دی، پھل ٻوٹیں دی تے سوہݨے سوہݨے درختیں دی۔ اڄ اساں ہک نرسری اچ میں تے کائنات ملک صاحبہ آئے ودے ہیں تے انہاں نال ڳالھ وی کریندے ہیں، نرسری والے نال، لوکاں نال ڳالھ بات کریسوں تے نال کائنات ملک صاحبہ نال وی ڳالھ کریسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ارشد، کیا حال ہے تہاݙا؟ الحمدللہ، مہربانی، شکریہ۔ تساں سݨاؤ، خیر خیریت ہے؟ میں بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اڄ نرسری دا خیری دورہ ہے جناب؟ جی بالکل ارشد، اساں تہاکوں پتہ ہے نا، پاکستان دے وچ جیڑھا ہے نا، قومی شجرکاری مہم گرین پاکستان دے نال جیڑھا ہے نا، اے شروع تھی چکی ہے۔ زور شور نال شروع تھی۔ بالکل۔ بالکل۔ اور اساں چاہندے پئے سے کہ سرائیکستان ٹی وی دی طرف کنوں جیڑھا نا، اے ہک پروگرام جیڑھا اساں اپݨی عوام واسطے ݙیوں، اپݨے ناظرین واسطے ݙیوں۔ بالکل، بالکل۔ تاکہ انہاں دے وچ آگاہی جیڑھی ہے، اے شروع تھی ونڄے کہ تساں وی، نہ صرف اساں، اساں وی تاں پودے گھنݨ آئے کھڑے سے نا۔ بالکل، بالکل ایویں۔ تے ایویں تساں وی جیڑھا نا پودے گھنو تے اپݨے گھریں اچ، اپݨے سکولیں اچ، اپݨے محلے تے جتھاں وی ݙیکھو کہ جیڑھی شاہراہ تساں ݙیہدے پئے، جتھاں محفوظ ہوون پودے۔ جی، بالکل ایویں۔ پودے لا ونڄݨ تاں مسئلہ کائنی، پودیں دی حفاظت کرݨ مسئلہ ہے، بالکل ایویں۔ ٹھیک ہے۔ ناظرین، انشاءاللہ اساں تہاکوں جیڑھا نا گاہے بگاہے ساݙے نال تساں رہسو، ارشد بہزاد ساݙے نال ہوسن، یقیناً تساں دا جانا پہچانا چہرہ تساں ݙیہدے پئے ہوسو۔ پہلے وی اے میرے نال ہوندے ہن، ہوسٹ کریندے ہاسے مارننگ شو۔ اڄ انہاں کوں میں پکڑ گھدے کہ جناب اڄ ساکوں ٹائم ݙیو، اور انہاں دی کمال شفقت ہے جناب، اے کہ ساکوں ٹائم ݙیندے پئن۔ انشاءاللہ اڄ خوبصورت پروگرام تساں انہاں دے نال، ساݙے نال رل تے ݙیکھسو۔ جی ارشد۔ بہت مہربانی کائنات ملک صاحبہ۔ ناظرین، ڳالھ اے ہے کہ کائنات ملک صاحبہ نے جیڑھی ڳالھ کیتی ہے، بڑی سوہݨی کیتی ہے۔ ہوندے تھوڑا جیہا میں اضافہ کریساں کہ گھر دے وچ، اپݨے کوئی جاہ تے، ڳلی دے وچ، جتھاں وی ݙیکھو کوئی جگہ بݨدی ہے پودے لاوݨ دی، تے ہک پودا ضرور لاؤ اور او پودا جیڑھا ہے اپݨے کہیں عزیز دے ناں منسوب کر ݙیو، اولاد دے ناں، کہیں دوست دے ناں، بیوی دے ناں، بچے دے ناں ہک منسوب کر ݙیو پودا، تاکہ ہوندی پرورش وی ہوں طرح نال کرو جیویں ہوں رشتے دی نگہداشت کریندو۔ انشاءاللہ اڄ اساں نرسری نال ڳالھ کریندے ہیں، انہیں کولوں پچھدے ہیں کہ پھلدار تے سایہ دار درخت کیڑھے ہن جیڑھے ماحول دوست ہن، ساکوں فائدہ وی ݙیون تے نال اے ہے کہ خوبصورتی وی پیدا کرن۔ کائنات ملک صاحبہ، ڄلوں ذرا، میرا خیال ہے کہ نرسری دا وزٹ کروں۔ ضرور، بالکل۔ ناظرین کوں جیڑھا نا، وزٹ کرویندوں۔ جی۔ اور ارشد، میں تھوڑا جیہا ناظرین کوں ݙسݨ چاہساں۔ جی، بالکل۔ کہ دعا ویلفیئر آرگنائزیشن، آکسفیم انڈس کنسورشیم نے رل تے اتھاں جامپور دے وچ جیڑھا نا سکولیں دے ٻالیں دے وچ۔ جی، جی۔ جی، سکول، ہائی سکول دے ٻالیں دے وچ ونڄ تے آگاہی سیشن کرائن۔ جی۔ اور ݙسایا کہ شجرکاری کیا ہوندی ہے، جی۔ شجرکاری دی افادیت کیا ہے، ماشاءاللہ۔ اور اساں پودے کت ڳلوں لیندے پیوں۔ جی۔ تہاکوں پتہ ہے نا کہ اڄ کل، بلکہ اڄ کل کیا، کجھ عرصے کنوں جیڑھا نا، ساݙا جیڑھا خطہ ہے، او انتہائی گرم تھیندا ویندے۔ جی، بالکل ایویں ہے۔ ٹھیک ہے، بارشاں ٻہوں گھٹ تھیندیاں پئن۔ بالکل۔ اوندے نال دے نال زیر زمین جیڑھا ساݙا پاݨی ہے، او مکدا ویندے۔ مکدا ویندے، بالکل صحیح ہے۔ ایویں بیماریاں وی، آلودگی ودھدی ویندی ہے۔ آلودگی ودھدی ویندی ہے، بیماریاں پھیلدیاں ویندین۔ ہاں۔ تے ہیں حوالے نال جیڑھا نا، اساں چاہسوں کہ جیڑھی مہم ہے، قومی شجرکاری مہم، گورنمنٹ آف پاکستان نے وی آکھے اور وزیر اعظم پاکستان جیڑھے عمران خان ہن، جی، بالکل۔ انہاں نے آکھیا کہ اساں 1 ارب پودا جیڑھا نا پورے پاکستان دے وچ لیسوں اور انشاءاللہ اساں جیڑھا نا ہوں ارب، ہک جیڑھا بلین پودا جیڑھا لایا ویندا پئے، انشاءاللہ ساݙی وی کوشش ہوسی کہ اساں وی ہوندے وچ جیڑھا نا اپݨی شامل تھیووں اور ناظرین کوں وی ہوندے شامل کروں۔ تے ارشد، تساں مزید ایندے بارے تساں اے ݙسو نا، ݙیکھو نا کہ مطلب اے چیف آف آرمی سٹاف، بالکل۔ انہیں 1 کروڑ پودا لاوݨ دا اعلان کیتے۔ اعلان کیتے، بالکل۔ پوری آرمی مطلب اے ہیں کم دے اتے آ ڳئی ہے کہ اساں 1 کروڑ پودا لاوݨے۔ ایویں کجھ میڈیا دے ٹیمیں ہن، او کریندے پئن، کجھ 14 لکھ، 15 لکھ پودے لیندے پئن۔ بالکل، بالکل۔ سرکاری اور نیم سرکاری ادارے جتنے وی ہن یا سکول ہن، او اویئرنیس اے پیدا کریندے پئن عام لوکیں دے وچ کہ پودیں دی افادیت کیا ہے۔ صحیح۔ پودے آکسیجن وی ݙیندن، بالکل۔ ماحول دی آلودگی وی کم کریندن تے ملک کوں سرسبز شاداب وی رکھیندن۔ اور اوندے نال نال بارشیں دا وی سبب بݨدن۔ بارشیں دا وی سبب بݨدن۔ اور اوندے نال اے تھیسی کہ بارشاں جݙݨ تھیسن تاں ولا زیر زمین جیڑھا پاݨی ہے او سارا جیڑھا نا اتے مزید اچا تھی آسی، جیڑھا کہ مزید جھکا تھیندا ویندے۔ جھکا تھیندا ویندے۔ اور اڄ کل ݙیکھو کہ ساݙے علاقہ جیڑھا راجن پور دا خصوصاً ساݙا علاقہ ہے، بالکل صحیح ہے۔ اوندے وچ جیڑھا نا ہک خاتون دے میں گھر ڳیاں تاں اوں آکھیا بھئی میرا پہلے پاݨی ہوندا ہئی اتھے تقریباً کوئی 30، 20 فٹ دے فاصلے تے۔ ہاں۔ ہݨ میکوں 75 فٹ جیڑھا نا تلے بور کراوݨا پئے ڳئے تے او پاݨی گھنݨا پئے ڳئے۔ تے ہوندی وجہ کیا ہے؟ او سر پکڑی بیٹھی۔ تے لامحالہ میں انہاں کوں ݙسایا کہ جناب ہوندی وجہ ایہو ہے کہ ساݙے درخت نہ ہووݨ۔ اساں تیزی نال تاں درخت کٹیندے پیوں۔ بالکل۔ اچھا، درخت کٹیندے کیوں پیوں؟ کیونکہ اساں روڈ جیڑھے ہن سارے کھلے کریندے پیوں، آبادی ودھ ڳئی ہے، آبادی ودھ ڳئی ہے، ٹھیک ہے نا؟ اور اساں درخت ضرور کٹیندے ضرور ہیسے، لیکن لاوݨ دی کنی کوشش نہیں سے کریندے۔ بالکل کائنات ملک، ایہا ڳالھ ݙسو کہ درخت ضرور کٹو اپݨی ضرورت دے تحت، لیکن ہوندی جاہ تے پودا ضرور لاؤ ولا، تاکہ مہینے ݙو بعد یا سال ݙو سال دے بعد ولا او پودا جوان تھی ونڄے۔ بالکل، جیویں میں ارشد تہاکوں ݙسیندی پئی ہم کہ اساں جیڑھا نا دعا ویلفیئر آرگنائزیشن جیڑھی ہے، اتھاں سماجی ہک تنظیم ہے۔ اچھا، ماشاءاللہ۔ ماشاءاللہ، جیڑھا کہ ٻہوں اچھے اچھے کم کریندی پئی ہے۔ تے ہوں حوالے نال انڈس کنسورشیم، آکسفیم پاکستان دے نال رل تے انہاں نے تقریباً سکول دے جیڑھے تقریباً 500 توں 1000 ٻال ہن۔ اچھا، ماشاءاللہ۔ انہاں کوں موٹیویشن ݙتے اور آئندہ وی اڳوں تے وی اے پروگرام جیڑھا نا جاری رکھݨ دا عزم کریندی پئی۔ انشاءاللہ اساں اڄ اتھاں آئے ودے سے، یقیناً اساں وی پودے گھن تے مزید ویسوں، مزید ویسوں۔ ایویں سارے جیڑھے جیویں تساں ݙسائے کہ سرکاری ادارے، نیم سرکاری ادارے، پرائیویٹ سیکٹر، ایون کہ عام فرد وی جیڑھا نا ہیں مہم وچ بڑھ چڑھ تے حصہ گھندا پئے۔ اور اساݙی وی کوشش ہے کہ اساں اڄ اساں پیغام ݙیوݨ آئے ہوں تہاکوں، مائدہ کائنات ملک، اگر تساں ساݙا پروگرام ݙیہدے پیو تے ضرور ہک پودا اپݨے ناں دا، اپݨے کہیں عزیز دے ناں دا ضرور لیسو۔ اور اے تساں ہݨ قسمت تے ہݨ اے ہے کہ ارشد بھائی کہ ݙوجھی ڳالھ ہے کہ پودا جیڑھا نا صدقہ جاریہ وی ہے۔ جی بالکل ہے، بالکل ہے۔ یقیناً، یقیناً۔ پودا صدقہ جاریہ وی ہے اور ہیندے نال قدرت دا تحفہ وی ہے۔ تحفہ وی ہے اللہ دی طرف کنوں۔ اساں پھل وی اتھوں حاصل کریندوں۔ بالکل صحیح۔ اساں پھل وی اتھوں حاصل کریندوں۔ بالکل صحیح ہے۔ پھل ساݙے مطلب مطلب اے پودا ایسا لاوݨا چاہیدا درخت جیڑھا پھل وی ݙیوے تے سایہ وی ݙیوے۔ سایہ وی ݙیوے۔ ماشاءاللہ، ٹھیک ہے۔ اور پاکستان وچ تساں اے ݙسیسو کہ کیڑھے بہتات ہے، بہتات ہے۔ نہیں، درخت کیڑھے لاوݨے چاہیدے نے؟ ساݙے پاکستان دی جیڑھی فضائی صورتحال ہے، جیڑھی موسمی صورتحال ہے۔ الحمدللہ چار موسم اللہ پاک نے ساکوں ݙتے وین تے ہر قسم دا پودا اتھاں کر تھی ویندے۔ جیڑھے انتہائی سرد علاقیں چ پودے تھیندن، او شاید اتھاں نہ تھیون، ورنہ عام جیڑھے پودے نے اتھاں کر بڑی اچھی طریقے تے انہاں دی نگہداشت اگر کرو تے پھل پھل آندن۔ نہیں، اے ݙیکھو، اے تاں ہݨ جیویں جتھاں سرد علاقے ہو تاں ہوندا مطابق ہی بندہ درخت کوں لاوݨا چاہیدا نا۔ ہاں جی، بالکل۔ جیڑھا اگر اساں میدانی علاقے چ گرم اچھا، اے ݙیکھو، شہتوت ہے، تھی ویندے۔ اچھا، اے اپݨا ڄموں ہے، امب ہے، اور نیبو ہے، اور ہیں طرح دے ٻئے وی پودے ہن، اچھے بہترین پودے۔ نم ہے، چھاں ݙیندے، بالکل صحیح ہے۔ جراثیم کش وی ہے۔ جی ہاں، بالکل۔ ہوندے بعد ککر ہے۔ ککر ہے، بالکل صحیح ہے۔ سریں ہے، بالکل صحیح ہے۔ ایویں اگر اساں سوہانجڑا آکھوں۔ اے سفیدہ نہیں رہوݨا، سفیدہ نہیں رہوݨا، سفیدہ زمین دا پاݨی پی کے او زمین کوں بنجر کر ݙیندے۔ سفیدے توں پرہیز کریسو، باقی جیڑھا مرضی آوے تساں درخت لا سڳدو۔ پاݨی دا گھٹ تھی لیول جیڑھا نا، ہنے سفیدے نے کم کیتے۔ زیادہ بڑا جی، بالکل۔ پہلے اڄ 8، 10 سال اگر پچھوں تے ونڄوں، جی ہاں۔ ݙیکھو نا، بڑا لوگ نے دھڑا دھڑ سفیدہ لائے، بالکل صحیح ہے۔ جیندی وجہ نال او واٹر لیول کم تھی ڳئے۔ اوندے نال کلر والی زمیناں وی کلر جی، بالکل ایویں، بالکل ایویں۔ تے اڄ بہرحال اے ہے کہ ساکوں جیڑھا نا اونجھا پودا لاوݨا چاہیدا ہے جیڑھا ساکوں ساݙے موسمی حالات، ساݙے مطلب میدانی ماحول دوست ہووے۔ مطابق ماحول دوست وی ہووے۔ اساں ہکے پودے تے کھڑے سے یقیناً کہ او کیڑھا پودا ہے، اوندا ناں کیا ہے؟ کونو؟ کونو پودا۔ کونو وی ٹھیک ہے، لیکن اے کہ ٻئے وی بہت سارے ہن پودے۔ شہر دے واسطے لوگ مطلب خوبصورتی واسطے باڑ دے طور تے لیندن۔ جی، بالکل۔ لیکن اگر اساں موسمی حوالے نال ݙٹھا ونڄے، ٹھنڈک اگر اساں چاہندوں، اساں ناظرین، ہک پیغام میں اے ݙیساں کہ تساں پودا جیڑھے لاؤ، نرسری تے ونڄو، ہنیں کولوں مشورہ کرو کہ ݙیکھو اتھاں انواع اقسام دے پودے ہوندن، سینکڑیں دی تعداد وچ۔ ہنیں کولوں پچھو بھئی جیڑھا سایہ دار تے پھل دار درخت ہے، او تساں پسند کرو، گھن ونڄو تے لاؤ۔ ایویں نا؟ بالکل، بالکل۔ بہت سوہݨی تساں صلاح ہے۔ بہت مہربانی، بہت مہربانی۔ تساں کوں جیڑھا نا میں اڄ نرسری آیا ہیں واسطے آ کہ میں اتھاں ونڄ کے مشورہ کراں، انہیں کوں ݙیہداں بھئی کیڑھا میں پودا لاواں گھر دے وچ۔ لیکن تساں وی ہک بلا نرسری کھولو سہی۔ بس کوشش کریندے ہیں ول کٹھے کھولوں ہک نرسری، تاکہ لوگوں کوں پودے مفت ݙیوں تے انشاءاللہ تعالیٰ اساں اپݨے پاکستان کوں سرسبز اور گرین وی کروں۔ اچھا، ہݨ اساں ایویں کروں، نرسری والے کولے پچھوں کہ کیڑھے ماحول دوست پودے ہن، کیڑھے سوہݨے سوہݨے پودے ہن۔ ناظرین، او ݙیں ڄلدے ہیں ولا۔ السلام علیکم سئیں۔ اے ݙسو کہ اتھے ماحول دوست جیڑھے پودے ہن، او زیادہ تر کیڑھے لوگ پسند کریندن؟ زیادہ تر سر پھل والے چلدے نے، چھاں واسطے وی چلدے پئے نے، خوبصورتی واسطے وی چلدے پئے نے۔ سکولاں واسطے پھل والے گھٹ لیندے، ویسے خوبصورتی والے، کٹنگ والے، چھاں واسطے۔ نہیں، پودا ٻئی چیز ہے، درخت ٻئی چیز ہے۔ درخت گھن ویندن یا پودا گھن ویندن؟ نہ، نہ، پودا بݨدا، ہک پودا وی گھن ویندے، پھلیں والا بݨدے پودا۔ درخت ٹائپ گھنے تو درخت والے جیویں سوکچن تھی ڳئی، اے چیزاں گھن ویندے درخت واسطے، چھاں واسطے۔ تیزی نال کیڑھا تھیندا ہے درخت؟ تیزی نال زیادہ تھیندے سر، سوکچن وی ٹھیک ہے، لیکن کونو زیادہ تھیندے، ٻئے کلوڈن او وی تھیندے، پلکن او وی تھیندے سر۔ کہ تساں کیڑھا پودا پسند کیتے اپݨے واسطے؟ اساں چھاں واسطے پلاننگ ہے ساݙی۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، جی۔ جی۔ اے اساں اپݨا کالی مرچ کیتی ہے۔ جی۔ اوندے بعد سکھ چین۔ جی۔ اور پیپل۔ پیپل۔ اچھا، ماشاءاللہ، کیڑھا پودا پسند کیتے اپݨے واسطے؟ سر، پودا گھدے سے اساں، پیپل the پودا گھدے سے، سکھ چین دے وی ہے پلان گھنݨ دا۔ جی، جی۔ کجھ کالی مرچ دے پودے گھدے سے چھاں دے خاطر۔ جی، جی۔ انہاں نے اپݨی پسند وی ݙسائی ہے، سارے جیڑھے نرسری دے بھرا ہن، انہاں نے وی ݙسایا کہ کیڑھے قسم دے پودے لاوݨے چاہیدے ہن۔ جی۔ اور لوگیں دی وی ماشاءاللہ اڄ کل لوگ شعور والے ہن، موٹیویشن ہے انہاں کوں۔ بالکل۔ کہ انہاں کوں پتہ ہے کہ اساں اپݨے گھریں اچ، اپݨے سکولیں اچ، اپݨے ارد گرد اچ کیڑھے کیڑھے پودے اساں لیندے سے۔ بالکل۔ تے ناظرین، اے خوبصورت پروگرام جیڑھا ہے اساں سرائیکستان ٹی وی دی طرف توں تہاݙے کول پیش کیتے سے۔ ہݨ میرے خیال ہے ارشد ویلا ختم پیا تھیندے۔ جی، بالکل۔ دل نہیں آہدا پیا وی پروگرام ختم کروں۔ ٻہوں خوبصورت جگہ تے اساں کھڑے سے، ٻہوں خوبصورت یہاں اتھاں ہے، لیکن مجبوری ہے کہ ٹائم گھٹ ہے۔ انشاءاللہ ولا کہیں پروگرام دے وچ ول ارشد تے کائنات ملک ول حاضر تھیسن۔ ہوں ویلے تک ساکوں ݙیسو اجازت۔ میکوں ݙیسو اجازت، میں ارشد بہزاد، کیمرہ مین ملک نعیم ببر دے نال اجازت گھنسوں۔ اللہ حافظ۔